ሰላም ክቡራት ተኸታተልቲ ናይ ትግራይ ኦንላይን ከመይ ትቕንዩ ድሓን ቅድሚኹም ኣብ ናይ ሎም ዓንቲ መደብና ብዛዕባ ክልተ ጉዳያት ኣልዒልና ክንዘራርብና። እታ ናይ መጀመርያ ኣብ ቤነሻንጉል ክልል ኣብ ልዕሊ ንጹሃት ዜጋታት ዝተገብረ መጥቃዕቲ እንትትከውን፣ እታ ካልአይቲ ድማ ኣብ ክልል ዓፋር ብመንግስቲ ኣብዪ ኣሕመድን ብተሓባበርቱን ዝግበር ዘሎ ወራር እትምልከት ክትከውን እያ። ኩላትና ከምዚ ተኸታተልናዮ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ክልል ቤነሻንጉል ኣብ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ንጹሃት ዜጋታት ካብ ክልል ኣምሓራ ብዝተላዕሉ ሓደ ሻዕ ፋኖ ሓደ ሻዕ ጎበዝ ኣለቃ እናበሉ ንባዕላቶም ብዝፅውዑ ጉጅለታት ተገብረ ኢሰብኣዊ ዝኾነ ግፍዐኛ መጥቃዕቲ ካብ 300 ናብ 400 ዝኾኑ ቆልዑትን ኣዴታትን ካልኦት ኣባላት እቲ ሕብረተሰብን ብግፍዒ ከም ዝተጨፍጨፉን ሂወቶም ከም ዝሰኣኑን ዝተፈላለዩ ናይ ዜና ማዕከናት ሓቢሮም እዮም። እዚ መጀመርያ ዘርእየና ኣብ ኢትዮጵያ ሕግን ስርዓትን ምሉእ ብምሉእ ከም ዝፈረሰ እቲ ማእኸላይ መንግስቲ ነቲ ዓዲ ካብ ቁፅፅሩ ወፂያ ዝኾነ ይኹን ዓይነት ወታደራዊ ይኹን ፀጥታዊ ሓለዋ ክገብር ዘይምኽኣሉ፣ እቲ ካልኣይ ድማ እዚ ናብ ቦርደር ናይ ትግራይ ዶባት እናመፀ ጠበንጃ ሓይሉ ዝፍክር ዝነበረ ራያ ናይና እዩ ወልቃይት ናትና እዩ መተከል ናትና እዩ እቲ ሓደ እውን ናይትና እዩ ኣዲስ ኣበባ እናትና እዩ እናበለ እናፈከረ ዝሓገየ ጉጅለ ናብ ትግራይ ብረት ሒዙ ምውጥዋጥ ጀሚሩ ዘይኮነሉ ምዃኑ ምስ ፈለጠ ስእልታት ተላዓይሉ ተመሊሱ ኸይዱ እዩ። እዚ እውን ብናይ ወለድና ጸሎት ወይ ብምህለላ ኣይኮነን ተገይሩ። ህዝቢ ትግራይ ሓድነቱ ኣደልዲሉ ኣባላት ፀጥታ ክልል ትግራይ ምሉእ ብምሉእ ነቲ ዶባት ናይ ትግራይ ዋላ ብዝኾነ ይኹን መልክዕ ሃመማ እውን እንተኾነት ክትደፍሮ ከም ዘይትኽእል ምስ ረኣየ ተመሊሱ ኸይዱ ኣብ ዝተፈላለየ ቦታታት ናይ ኢትዮጵያ ተመሳሳላይ ፈኸራ ምፍርርሓ እናገበረ ጸኒሑ። ኣብዚ እዋን እዙይ እቶም ንባዕላቶም ክከላኸሉ ዘይኽእሉ ዝነኣሱ ብቁፅሪ እውን ውሑዳት ዝኾኑ ቤነሻንጉል ክልል ዝርከብ ሕብረተሰብ ከም ትግራይ ከም ኦሮምያ ከም ካልኦት ክልላት ንባዕላቶም ዝከላኸልሉ ዝኽእሉ ዓቕሚ ከም ዘይብሎም ብምፍላጥ እቲ ናይ ኢትዮጵያ ፌደራል መንግስቲ እውን ዝኾነ ይኹን ሓገዝ ክገብር ከም ዘይኽእል ብምፍላጥ ናብቲ ክልል ብምእታው እዞም ዕጡቃት እዚኣቶም ኣብ ልዕሊ ሲቪልያን ናይቲ ክልል ሕብረተሰብ ንምርኣዩን ንምስምዑን ዘስካሕክሕ መጥቃዕቲ ፈፂሙ። ኣብዚ ኩልና ተጋሩ ክንሪኦ ዘለና እዚ መጥቃዕቲ እዙይ ህዝቢ ትግራይ ምስ መንግስቱን ምስ ውድቡን ሓቢሩ ሓደ ኮይኑ ኣይነቐርብን እንተዘይብሉ ነይሩ ኣብ ልዕልና ክፍፀም ዝኽእል ዝነበረ ምዃኑ ክንርስዕ የብልና። ብኻልእ ወገን ድማ ሕዚ እውን እንተኾነ ንመጀመርያ ድኣ ኣብ ክልል ቤነሻንጉል ጉምዝ እዚ ግፍዕ እዚ ይፈፀም እምበር ንዓና ምሉእ ብምሉእ ገዲፎምና እዮም ኣባና ክገብርዎ ዝደልዩ መጥቃዕቲ ምሉእ ብምሉእ ጠፊኡ እዩ ኢልና ክንተኣማመንን ሸለል ክንብልን ኣይግበአናን። ኣብ ዝሓለፈ ክልተ መዓልቲ ናይ ትግራይ ምክትል ፕሬዚደንት ዶክተር
ደብረጽዮን ገብረ ሚካኤል ከም ዝበሎ እንተ ተሰኩና ኣሎም እንተ ደኺምና ኣሎም ኢድና እንተ ሂብና ጥራሕ እዮም ክገድፍዎ ዝኽእሉ እምበር ኣብ ልዕለይና ክገብርዎ ዝደልዩ መጥቃዕቲ ጋና ምስ ተፃወደ ጋና ምስ ተኣጀለን ምስ ተጠጅአን ከም ዘሎ ኩልና ክንፈልጥን እዚ ብምፍላጥ ድማ ዘድሊ ምድላዋት ካብ ውልቀ ሰብ ጀሚርና ክሳዕ ጉጅለ ካብ ጉጅለ ክሳዕ ዞባ ክሳዕ ብክልል ደረጃ ኩሉ ዝከኣል ምድላዋት ክንገብር ከም ዘለና እዩ ዘርእየና ማልስ ኩላ ዜና እንትንሰምዓ መፅያ መፅያ ናብ ትግራይ እንተስ ናብ ውልቀ ሰብ ትመፅእ እንተስ ናብ ጉጅለ ትመፅእ እንተስ ናብ ውድብ ትመፅእ እዚኦም ካብ ዝዋን ናይ ወረዶም ዘለዉ እዚ እዚ ፖለቲካዊ ኩነታት ያው ሕዙን ምስ ተዘረገ ምስ ተበላሸወ ንባዕልካ ምርኣይ ከምዚ የለ ምን ሁኔታ ምላይ ከም ዝኾነ እዚ ትርጉሙ ንኣና ዓብይ እዩ ማለት ተጠንቂቕና ክንሰርሕ ዘይሓርጉና ምዃኖም ተዘይተሰኩና ተዘይተንበርኪኽና ዘይሓርጉና ምዃኖም ብዝተፈላለየ መንገዲ ገልቢጦም ኣገላቢጦም ይገልፁላ እዮም ዘለዉ ብዘተፈላለየ መንገዲ ብዝኾነ ሸነኽ ማለት እዩ ዝኾነ ጎበዝ ኣልቃ እንታይ ዓይሉ ናባና ዝኾነ ሓላፊ እየ ዝብል ንኣስተዕበ ሓላፍነት እውን ናባና ስለዚ እቲ ፖለቲካዊ ኩነታት ዘይምዕሩ ምዃኑ ይቕፅል እውን ከም ዘሎ ማለት እዩ ኣብኡ ዝተቀየረ ነገር ከምዘ የለ ክነስመረሉ ዘለና እዩ እዞም ሰባት እዚኣቶም ካብ ዓቕሞም ንላዕሊ ብህረፍን ብስስዕን ኩሉ ናተ እዩ እዚ እውን ናተ እዩ እዚኣ ናተ እያ ተማዕዶ ዘላ ናተ እያ ኣዲስ ኣበባ ናተ እያ እናበሉ ኣብ ክንዲ ትሒዞሞ ዘለዉ መሬትን ዓድን ኣልሚዖም ንህዝቦምን ንዓዶምን ክጠቕሙን ባዕላቶምን ክጥቀሙ ዝፍትኑ ብሕሱም ስስዐ ኩሉ ኢትዮጵያ ናትና እዩ ኩሉ መሬት ናትና እዩ ካሊእ እንተይተረፈ ኣብ ማዕዶ ካሊእ ሃገራት ዘሎ መሬትን ባሕርን ማይን እውን ናትና እዩ እናበሉ ዝፍክሩ ደቂሶም ዘይድቅሱ ዓሪፎም ዘይዓርፉ ምዃኖም ክንፈልጥ ይግባእ። እዚ ከዓ መንግስቲ ኣብይ ኣሕመድ ኣይርዮን ዘሎ ኣይሰምዖን ዘሎ ክንብል ኣይንኽእልን ይሰምዖ ኣሎ እዩ ይርዮ ኣሎ እዩ እቶም ኣባላት ናይቲ ጉጅለ ነቲ መንግስቲ መርሕዎ ዘለዉ ብደንብ ገይሮም ይከታተልዎን ይርእዎን ኣለዉ እዮም። እንተኾነ ግን ብቐዳማይ ደረጃ ዓቕሚ ስለ ዘይብሎም እቲ ዓዲ ካብ ቁፅፅር ወፃኢ ስለ ዝኸደት ብካልኣይ ደረጃ ከዓ ንዓኣቶም ስለ ዘይነኽኦም እቲ ኣብቲ ቀፅሪ ናይቲ ሃገር ወሰናወሰን ናይቲ ሃገር ዝርከብ ሕብረተሰብ እንተሃለቀ ግፍዕ እንተተፈፀሞ ንዓቶም ዝምልከቶም ስለ ዘይኮነ ስለዚ ንሳቶም እታ ማእኸል ከፍ ኢሎምና ዘለዉ ዋና ከተማ ሰላም ክሳዕ ዝኾነትን ስልጣኖም ክሳዕ ዘይተነኽአን ነቲ ህዝቢ ንምክልኻል ሲቪልያን ሕብረተሰብ ካብ ግፍዕን ካብ ጭፍጨፋን ንምክልኻል ዝገብርዎ ስጉምቲ የለን። የግዳስ ምናልባሽ ነዚ ከምዚ ዝበለ ግፍዕታት በዕላቶም ውሽጢ ውሽጢ የቀናብርዎ ክህልዎ ከም ዝኽእሉ ክንግምት ንኽእል ኢና። ብካሊእ ወገን ኣብዚ ሰሙን እዙይ ኣብ ልዕሊ ሉኣላዊ መሬት ክልል ዓፋር ብሽም ናይ ሶማሌ ክልል ዕጡቃት ወይ ኣባላት መንግስቲ ብዕሊ ናብ መሬት ክልል ዓፋር ብምእታው ዝግበር ዘሎ ዘመተ ዝግበር ዘሎ ወራር እንታይ እዩ ዕላምኡ ዝብል ብደንብ ጌርካ ምርኣይ ከድሊ እዩ። ኣብዚ እዋን እዙይ ንምንታይ እዩ ንክልል ዓፋር መጥቃዕቲ ኣድልዩ ዝብል ሕቶ ምናልባሽ ኩሉ ሻዕ ትግራይ ትግራይ እናበልና ናብ ትግራይ ነምፆ ዘለና ከይመስል እምበር ሕዚ እውን እንተኾነ መንግስቲ ኣብይ ንትግራይ ንምንብርካኽ ብዝተፈላለየ
ميلان سلطن كامس عرن مسناي دقن نايوشتن حيلتات بمتعبار سره هزب تقرأين كلل تقرأين زغورو تونكول تطو عيبلن نايزو يمهر عيا ازي عب سومنوزي عب لوالاوي مريت كلل عفار زغبر زلو تادراو متكعتي هادئي نسخة اتي بكل الامحارة كابدي ساوا تلعيلو نتقرأي زخيد نمره منقدي عبز حالف عمت تداغا قامي بزخون منقدي يعصوص لزنمره سبات نعدم كمالا لسو بمكينة خدو سلزي كالو اتحورة سيسف تقرأي وي نتقرأي زخيد سب كابدي ساوا تلعيلو بعفار غيرو زيرو نتقرأي يمت سلزلو نزامن قد زيان معصاو امو نتقرأي نمخردان زقبر زلو تنكوليو نقرم قد دخعا نعفار الداخيمكا نكلل عفار الداخيمكا اسوكوينكا ابتحتيت ما اخلاي من قستي نمئتاو زقبر زلو شرحيو كلنا هم تعذبنا يو أبز حلفاء أواريح ني عفار نكل العفار نمبركه أبي أحمد بزح تنقلن بزح سعرن كم زجبر قاد في الطهنة إتناي تخلل الهزبن ناي تخلل منجستن بحبار كوينوم نتي بأبي أحمد زجبر ديفيد نمبركه زجبر سعري أمكينو مؤيو بتوسخ كل العفارن كل التقرائن ننوح عمتات زخيد نبوزحات عمأتي عمتات زخيد حدنة حونة سلاذ اللوم هزب عفارن هزب تقرائن زي فلالي سلاذ خوني بدمن بمريتن بقنقوان ببزح نغرن ززامد حزبي سلازخونه نزي خلت حزبي نمفلاي فلاليخه نمتكع زغبر زلوتن كل كل سب كفلطون كغنزون زغباي نايزي ملكت حاده ابز حالفه قلت سومن ابلعلي تصاوت كعشو اغري ناي بوليس تقرأي كابدي سابا نعدم نمقلي نتقرأي كمتصم تلو أبا كل العفار أدويهم زيسانح عطوخات أبدو فتصم ومتكعتي حموشتش ديشتا زخونو سبات توقيهم كافتهم زقصلو حادي آمان برهانو هيواتو كمسأني كلنا نفلتو يو ازوی که آ بدک عفار کمتا گورن سیلکا امونگو عفارن امونگو تگراین زیلن زینه برن باسن سلئن کالی وگئن نمل عالتا گوره فوکویس دوانه دوروز حرات رخوتون کل کمستفت سمه کلنا نفلتینا کالی مستی تتحایزو خرز اللوو منگستی ابی احمد ابزو وانوزی او وطرن او قوت از خونه خونه تا ارکی روسلو دلو منال باشوگون او سلطان زیسان حلو گیزیات نحط اره مدس اسلو دلو کب عقل بسبت تلعله زی فتنون زی گورون نگر کلو یخلن زی که ا بسودان منگست علوات فتنو بلعلی مس ایسایاس تماغیر که بزرح نگر کبر تفتنو بزي بغني كاب غندر ناتل علو بسلمتي برايا بولقايت ابلعلي تغارون ابلعلي كلل تغراين متقعتن صام تفتينو نتغارون ببوانو اب كلل محران زنورو تغارو بتعم زسكحكح قفعي هيوتوم سيينوم نبرتوم تقاطيلو توريسوم ازو كله زكبر زلو كبيد زخونه تصعنو فطيركا نتغراين منبركا زغبر تعري
كلاتنا كم حزب متن كم سبات متن تغنزيمنا انتاي كنغبر نخل زينا مسمع قال ينغريو زينا سميعها زلو هلو كنوتات فليتكا عمخاز فقدو سغومتي سغومتي تنبل انتلنا سب مطفا وي قال ينغري يكونن حغاوز وخوني حبرت سبنا اب حدغا خياتو كمتي ام بنشانغول غموز تفصمه غفعاوي چفچفا ام لعل حزبنا نخيفصم نفس وكفنا انتاي كنغبر نخل زبل حتو حاتيتنا اعمنا زفقدو وفيا خنوفي بستفلالي ملكع حساب بموفاي غنزب بموفاي انفورميشن بموفاي كالوت دغافات حاجزات بمكبار هلونا ناي حبرت السبنا نحلو المنجد مفطار مالتي اوشتنا حالو ابدغنا حالو كلنا ازي زسكحكح قفعي ازوم درنا يوم حصانات قلعو رئيسهم تزرق حذرنا يوم قلعو ابن شانغول ابلعلينا نخيفتسم عليتا وزخونه متنقاق سغمتي موساد سغمتي نفس نفسنا نفس وقفنا كنغبرو نخل نغر مغبار مس بوليسن مس تحيلتاتن بمتحببار زرا خايو لوط زبل نغر حدغا خمس زمسل نغر كله نتوم زملكتم اكلات بمحبار صتتان هلونا ناي كباب خام حلاو مالتي نمتقلال زاكل ابزي سومنوزي ابلعلي كل الافار زغبر زلون زتغبرن متقعتي زغبر زلورار توسخ مخنيات كوينو سمعنا ايتي كابجيبوتي ناب ايتيوبيا زمص غدناتات بفلاي قعت ناي بابورون ناي مكاينين غدناتات ناي ايتيوبيا ايكونومي غورورو سلازخوني بزي حزي زلو خوناتات اب ايتيوبيا زلو عغرغرن قلولاون نابا اسو خيدو زخوني خون حايلي نابي احمد قاوم نابي احمد زيدل حايلي نتا غورورو زخونت ناي بابورون ناي مكانن غودنا انت توقاصيروا ازي سرعات اب اديس ابا زلو اب سلطان كسنح سلازي يخيل ازي بمفلات كعا نتا اباي منجد زيا نزا غورورو زخونت اباي غودنا زيا اقديمكا بمقوتصار نتا سرعات المكلخال زغبر زلو قدمه خونت يتمسل زخونه خوينو كن بغلصي انتايتو علامو زورار زي انتايتو علامو زبل تاريخن غزين نقدميت كارينا ايو حابيرنا خا كنعزبو اينا كابزي بزترفه كبرات نايت غراي اونلاين تخاتاتلتي سبسكرايب بمغوار تحبابرنا كندي سمعهمنا خا بتعمل مسجن دحن كني